تک نین نماݨے ماء پیو دے، توڑے پیرو راݨن چپ رہندن۔ اے وقت بہرام دی منڈی وچ، بھانویں مفت وکاݨن چپ رہندن۔ کہیں عید تے ایتلا نئیں آہدے، ڳل ویس پراݨن چپ رہندن۔ ہر حال توں عصمت واقف ہن، ساݙے ٻال سیاݨن چپ رہندن۔ السلام علیکم دوستو، المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دے نال ہک دفعہ ولا حاضر تھی ڳئے۔ اشفاق سحر دا محبتیں بھریا سلام قبول کرو۔ کیا حال ہن سڄݨو؟ خیر خیریت ہے؟ ٹھیک ہیوے؟ امید ہے سبھے سڄݨ خیر خیریت نال ہوسن۔ اڄ اساں فن اور فنکار دے ہک ٻئے پروگرام دے نال حاضر تھی ڳئے ہیں۔ میں پروگرام دے شروع چ جیویں بند سݨوائے، میکوں امید ہے جو مہمان دا تعارف مزید نہ کراوݨا پوسی، جیویں میں انہاں دا بند پڑھائے، سݨائے تہاکوں پہلے پہلے۔ ساݙے نال اڄ ساݙی سرائیکی وسوں دے مہان شاعر، قداور شاعر سئیں عصمت گرماݨی صاحب ساݙے نال موجود ہن، ساݙے مہمان ہن۔ عصمت صاحب، میں سب توں پہلے تہاکوں اپݨے سٹوڈیو آمد تے ست بسم اللہ آہداں۔ تابعدار، وعلیکم السلام، بسم اللہ سئیں، محبتاں تہاݙیاں، المنظور چینل دیاں۔ ڈھیر ساریاں تہاݙیاں محبتاں سئیں۔ ساݙے جیڑھے ناظرین ہن، ساکوں کمنٹس کریندے ہن، ساکوں فوناں کر کے آہدن سئیں عصمت گرماݨی صاحب the interview کݙاݨ اے، پچھدے ہن۔ امید ہے اڄ او ساݙا او پروگرام جیڑھے ویلے ݙیکھسن، ساکوں ولا وی لائک کریسن، جیڑھے ویلے انہاں کوں پسند آسی پروگرام، ضرور ساکوں ݙسیسن۔ باقی میں المنظور نیوز چینل دے ݙیکھݨ والے دوستاں کوں ݙسیندا ڄلاں، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، گھنٹی دے نشان کوں دبا ݙیسو، زور ݙیسو، تاکہ جتنے پروگرام ہن آوݨ والے تہاکوں سب توں پہلے مل سڳن۔ ٻہوں محبتاں دوستو، ویلھا کھنے بغیر میں اڄ والے مہمان دا تعارف کروا ݙتے تہاکوں پہلے۔ انہاں دے کولوں کجھ انہاں دے نال سوالات وی کریندے ہیں، انہاں دی شاعری دے بارے پچھدے ہیں، انہاں دے ڄم پل دا پچھدے ہیں۔ عصمت گرماݨی صاحب، سب توں پہلے تاں اے ݙسیسو تہاݙا ڄم پل کتھوں دا ہے سئیں؟ میݙا ڄم پل سئیں کاٹھ گڑھ وہوے دے علاقے دا۔ جی ہاں۔ بستی ننگیڑا ہی کاٹھ گڑھ دے نال ہے۔ جی۔ اتھوں دی ڄم پل ہے ساݙا۔ بستی ننگیڑے پرائمری سکول پڑھے، اوندے بعد کاٹھ گڑھ مڈل سکول دے وچ آئے۔ واہ۔ تاں ابتدائی تعلیم اتھوں دی ہے۔ ہݨ وی ماشاءاللہ اوہو علاقہ وسیب ہے پیا سارا۔ تے اے جیڑھا سرائیکی نال محبت یا شاعری، اے کݙݨ کن شوق تھیا ہا شاعری دا سئیں؟ اے سحر صاحب، جیڑھی شاعری ہے نا، اے جیلے بندے کوں اے پتہ نہیں لڳدا میکوں شوق ہے یا نہیں، واہ۔ تے انسان دے اندر ہوندی ہے۔ شوق دا کوئی پتہ نہ۔ تریجھی چوتھی پڑھدے ہاسے تے سرائیکی دی لائناں لکھیاں ہویاں آ ونڄن ہا، سوکڑی صاحب دی کتاب ہنجوں دے ہار۔ اچھا، واہ۔ پڑھی تاں او ایویں محسوس تھیندا جو بھئی یار، اے کوئی ایہو جیہاں شے، ایہو جیہاں اے جیہاں اساں وی کروں آ، اے ڳالھیں۔ ایہو جیہاں ڳالھیں اساں وی کروں۔ اساں وی کروں آ، صحیح۔ مقصد اے جیلے شاعری دا شوق آ تاں اوں ویلے اے پتہ نہ جو میکوں شوق کہیں شے دا ہے یا نہیں۔ اچھا، واہ، ماشاءاللہ سئیں۔ اچھا، اے شاعری لمبا چوڑا ٹاپک ہے سئیں، اگر ڈھیر ساریاں ڳالھیں کروں تے ٹائم ہوندے، تھوڑا وقت ویلا ضائع تھی ویسی، مک ویسی۔ تساں اے ݙسو، تہاݙے استاد کون ہن شاعری دے سئیں؟ ویسے تاں اشفاق بھائی، میں ہر سینئر کوں اپݨا استاد سمجھداں۔ صحیح ہے۔ جیڑھا وی میݙے کول سینئر ہے، او میݙا استاد ہے۔ تے جیڑھا باقاعدہ طور تے اصلاح میں کرائی اپݨے نظر حسین نظر کلاچی مرحوم ہن کاٹھ گڑھ دے، ساݙے سکول دے وی ٻہوں وݙے شاعر ہن سئیں، ٻہوں وݙے شاعر ہن۔ سٹیج دے حوالے نال بڑا انہاں دا ناں ہئی۔ قابل شاعر ہن۔ تے انہاں مقصد ہے ساݙی پہلے پہلے اصلاح وی کیتی، حوصلہ افزائی وی کیتی، تے ڈانٹ وی اتنی کیتی جو بندہ کہیں ویلے آہدا شاعری چھوڑ ونڄوں، جیلے چھوڑݨ دیاں آندے تاں نہیں، تساں اچھے شاعر وی اڳوں تے آؤ۔ واہ واہ۔ تے اوندے بعد انہاں ولا سرمد صاحب، نصیر سرمد صاحب وی ساݙی کافی رہنمائی کیتی، ڈی I Khan ہی رہے۔ ٻہوں کجھ ڄاݨدے ہن شاعری کول سرمد صاحب، انہاں دا ہی ٻہوں وݙا ناں ہا سئیں۔ اچھا، ٹائم اساں پہلے وی ݙسے، جیویں تھوڑا ٹائم ہوندے، تھوڑے ٹائم وچ اساں زیادہ شاعری تہاݙی سݨ گھنوں۔ ساݙے ناظرین کوں اڄ پہلے پہلے پروگرام وچ کیا سݨویندے ہو سئیں شروع دے وچ؟ پہلے پہلے جیڑھا شعر دا پیغام ہوندے، جی۔ محبتاں دا، جی۔ ہک ݙوہڑا ہے سئیں جو ارشاد سئیں۔ آپ امانت کہیں دی ہیں، ساݙے کول امان محبت ہے۔ واہ واہ، واہ واہ۔ اساں آپ امانت کہیں دی ہیں، ساݙے کول امان محبت ہے۔ ساݙے روح تے راج محبت دا، ساݙے روح دی جان محبت ہے۔ واہ۔ ہے مرکز میم محبت دا، ایں میم دی شان محبت ہے۔ واہ۔ اساں عصمت اتنا ڄاݨدے ہیں، ساݙا دین ایمان محبت ہے۔ واہ واہ، واہ واہ۔ تے ہک ٻیا ݙوہڑا، وت کاسے کھسݨ رواج بݨیے، ودے پیار دی بھیک توں ݙردے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ ساݙے نال جو ہر کہیں ہتھ کیتے، تہوں مشورے ٹھیک توں ݙردے ہیں۔ واہ واہ۔ نسے کہیں تے کوئی اعتبار ریہا، ہر سڄݨ شریک توں ݙردے ہیں۔ واہ واہ۔ ایجھاں ہجر دے نانگ ݙرائے اس مت، ہݨ نانگ دی لیک توں ݙردے ہیں۔ واہ، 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 واہ۔ ایں قافیے دے اتے ہک ݙوہڑا میکوں یاد آ ڳئے سئیں جو ارشاد سئیں۔ اپݨے جو جیکوں نسلاں وی نہ میٹ سڳن، اوں لیک دے ہیلک نئیں کرݨے۔ واہ واہ۔ ہݨ غلط کوں غلط سݙیندن تاں لب ٹھیک دے ہیلک نئیں کرݨے۔ اے دور دے درشن وارے چن، نزدیک دے ہیلک نئیں کرݨے۔ واہ۔ بکھ مردے اس مت مر ویسوں، ہتھ بھیک دے ہیلک نئیں کرݨے۔ واہ واہ، خوبصورت سئیں بند سݨائن عصمت صاحب۔ چس آ ڳئی ہے سئیں۔ اچھا، سارے ناظرین تہاکوں یوٹیوب دے اتے تہاݙے مشاعرے ݙیہدے رہ ویندن، پیجیں دے اتے تہاݙی شاعری آئی کھڑی رہندی ہے، ݙیہدے رہ ویندن۔ خوبصورت نظماں لکھدے ہو، تہاݙیاں بڑیاں شاہکار نظماں ہن سئیں۔ ݙسݨ دی ضرورت وی کونی، ہک راز نظم ہے، شاہکار نظم ہے، ٻیاں ایویں حالی ہے ہک تہاݙی نظم، ٻیاں ڈھیر ساریاں نظماں ہن۔ تساں اے ݙسیسو، تساں طبع آزمائی کیڑھی صنف وچ ڈھیر کریندے ہو؟ سحر صاحب، طبع آزمائی تاں تقریباً ہر صنف وچ کوشش کریندے ہیں۔ جی۔ تے زیادہ تر ہک میݙے جیڑھا پسندیدہ صنف ہے، محبوب صنف، او مسدس نظم۔ واہ۔ مسدس نظم دے وچ میں کافی لکھداں تے میݙے کول لکھیا ویندے۔ واہ۔ کوشش طبع آزمائی غزل وچ وی کریندے ہیں، کافی بند وی لکھدے ہیں، بند وی لکھدے ہیں، رباعی وی لکھدے ہیں، قطعہ وی لکھدے ہیں۔ آزاد نظم وی ہک ݙو میں ایویں ݙو چار ایویں لکھیاں ہن۔ واہ۔ تاں زیادہ تر مسدس نظم دے وچ، مسمن دے وچ وی، مخمس دے وچ وی۔ بس ساݙے سوال دا جواب تساں ݙے ݙتے، جیویں ساݙے ناظرین ڄاݨدن، تہاݙی گرفت مضبوط ہے نظم، مسدس نظم دے اتے۔ الحمدللہ۔ اوہا تساں وی ݙسے۔ اچھا، ساݙے ناظرین کوں ہݨ سئیں سݨا ݙیو آ کجھ بھئی۔ کیا سݨیندے ہو؟ میں ہک ݙو غزلاں سݨینداں سر تہاکوں۔ سݨاؤ سئیں، ارشاد۔ جیڑھا لوکیں کوں شیشہ ݙکھیندا ودے۔ واہ واہ۔ آپ شیشے توں چہرہ لکیندا ودے۔ واہ واہ۔ کہیں دے سر دی ردا ویچ بازار وچ۔ واہ۔ اپݨے پٹکے تے مایا لویندا ودے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ پتر لکھ پڑھ کے بنگلہ بݨائے شہر وچ۔ واہ۔ پیو تاں لوکیں دے ݙنگر چریندا ودے۔ واہ واہ۔ انتہا دا سخی ہے دیوانہ تیݙا۔ واہ۔ آپ روندے زمانہ کھلیندا ودے۔ واہ واہ۔ وقت شاعر کوں رولے تاں شاعر ایکوں۔ واہ واہ۔ روز لفظیں دیاں چاٹاں مریندا ودے۔ خوبصورت۔ ایں کنوں ایکوں ایجھاں لکایا ہیوی۔ واہ۔ شودے عصمت کوں عصمت ڳلیندا ودے۔ عصمت ڳلیندا ودے۔ ایویں خان ہوراں سئیں ہک ٻئی غزل وی اگر تھی سڳے سݨاؤ۔ ارشاد سئیں۔ جو میݙی غربت دے شیشے وچ میݙا ہر یار پرکھیا ڳئے۔ واہ واہ۔ جیکوں پرکھݨ دی خواہش نئی، اوہو غمخوار پرکھیا ڳئے۔ واہ۔ اساں اعتبار اپݨے تے ولا اعتبار نئیں کرݨا۔ واہ۔ ساݙا اعتبار کوڑا ہے، چلو اعتبار پرکھیا ڳئے۔ واہ واہ۔ تے اساں تاں بس دیہاتڑ ہیں، اساں چپ چاپ لنگھ ویسوں۔ واہ۔ اے کتنا ظرف رکھدا ہے، تیݙا بازار پرکھیا ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ میں پنݨی ہم محل دے وچ، میکوں ہک رات آ ڳئی اے۔ واہ۔ میݙی اوقات پرکھی ڳئی، اوندا کردار پرکھیا ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ میں آکھیے دل کوں پرکھے کوں ولا پرکھݨ دا کیا فائدہ۔ واہ واہ۔ ولا ایں دل دی من ٻیٹھاں، ولا ہک وار پرکھیا ڳئے۔ واہ۔ تے اڳیں عصمت جنہیں ادھ اچ میݙی ٻیڑی کوں ٻوڑیا ہا۔ واہ واہ۔ ہا اے وی ناخدا میݙا، انہائیں دی کار پرکھیا ڳئے۔ واہ واہ، خوبصورت۔ میݙی غربت دے شیشے وچ میݙا ہر یار پرکھیا ڳئے۔ ڈھیر ساریاں محبتاں سئیں عصمت گورمانی صاحب۔ اچھا، ساکوں اے ݙسیسو سارے ناظرین کوں، تہاکوں یاد ہے پہلا مشاعرہ تساں کݙاں پڑھیا، کتھاں پڑھیا؟ جے اگر میں پہلے مشاعرہ دا سچ تے ݙس ݙیواں تاں لوگ آکھسن شاید اے خوشامد کریندا ٻیٹھے یا پھوکاں مریندا ٻیٹھے۔ واہ۔ شاید کہ پہلا مشاعرہ میں کھڈ بزدار اپݨے آبائی گاؤں وچ پڑھیا۔ اچھا، واہ واہ۔ اوں بزم نال ڳانڈھا ہا، جیڑھی بزم نال ڳانڈھا ہا، اوں بزم دا مشاعرہ پہلا، پہلا۔ تے اتنے خوش قسمتی ساݙی ڈاکٹر نظر نذیر قیصرانی صاحب، ناشاد صاحب میݙے اتھیں پہلے پہلے واقف تھئے تے انہاں داد ݙتی، داد اتنی ݙتی۔ ناشاد صاحب ایویں جیویں ہک بندہ کہیں کوں ٹیک لا کے اڳاں تے چا کے ولا تہاݙی حوصلہ افزائی تھئی تے تہاݙی تݙ ٻدھوائی انہیں، مطلب ہے ولا اوں سفر کوں تساں مزید جاری رکھیا۔ بالکل، جیڑھے اتھاں کھڈ بزدار دی دھرتی جیڑھے میں مشاعرہ پڑھیا اپݨے لوگاں دے وچ، ساݙے لوگ اتنے سخن نواز تے ادب نواز، شعر نواز ہن۔ جیلے انہاں میݙے مشاعرہ صحیح سݨیا، میکوں محسوس تھئے، میکوں شاعری دا سرٹیفکیٹ مل ڳئے۔ واہ واہ، میں ہݨ شاعر۔ واہ واہ، واہ واہ۔ مطلب ہے ساݙے اپݨے علاقے دے سینئر شعراء وݙے ناں چاوے جیڑھے آہدے ٻیٹھے ہاوے، ڈاکٹر نذیر قیصراݨی صاحب، نشاط صاحب، اے جتنے لوک ہن انہیں تہاݙی حوصلہ افزائی کیتی۔ تے اچھا عصمت صاحب، اے ݙسیسو، جیڑھے ویلے شاعر کوں مشاعرے دے وچ ڈھیر ساری داد ملدی ہے، کیا او اوں ویلے سمجھ ویندے جو اونکوں اپݨی شاعری دی قیمت ملدی پئی ہے، یا اوکوں اپݨے جیڑھے او سامعین ہوندن یا اتھیں حاضرین محفل جیڑھے ٻیٹھے رہندن، کیا محسوس کریندے اوں ویلے؟ کتنی خوشی تھیندی ہے بندے کوں؟ سر، ساحر صاحب، ایندا شاعر دا مقصد داد نال نہیں ہوندا۔ اچھا۔ شاعر دا مقصد اے ہوندے، جتھاں 1000 بندہ ٻیٹھے، جے تساں لوکاں کوں ݙیکھ کے شاعری پڑھدے پئے وے تاں مقصد تساں وت شاعری نہیں وے کریندے پئے۔ صحیح ہے، واہ واہ۔ جے اگر 100 بندے دے وچ چار بندے ادب نواز ٻیٹھن تے تہاݙی اوں کہیں اچھی ڳالھ تے داد ݙتی ہے، تہاݙی چار دی داد اوں 1000 کول زیادہ ہے۔ واہ واہ، واہ واہ۔ تے خوشی لازمی تھیندی ہے۔ بالکل تھیندی ہے سئیں خوشی۔ تاں بندہ اپݨے اندر منصف ہوندے بھئی تے خوشی خواہ ایویں تھیندی ہے سئیں، جیڑھے ویلے شاعر دی کوئی شاعری انہاں کوں پسند آندی ہے، کوئی چنڳی شے تے داد ݙیندن لوک۔ چنڳی شے تے ݙیندن سر اشفاق صاحب، میں اے وی ݙساں جے جیلے تساں ہک ہلکا سودا ویچ ٻاہندے وے کہیں تے خوش تھیندے وے بھئی اے بندہ بے شناس ہے، شکر وک ڳئے، خوشی تاں اوں وی تھیندی ہے۔ بالکل صحیح آہدے ٻیٹھے ہو۔ ٹھیک ہے سئیں۔ صحیح ہے۔ تے جے اگر اچھی شے تہاݙی دی قیمت اچھی لڳے، ہاں، تاں اوندے تے تاں خوشی تھیندی بھئی شکر ہے میری چیز اتنی اچھی ہے، اتنی اچھی قیمت لڳی۔ خوشی ݙوہائیں پاسوں ہے۔ بالکل، تساں مثال نال مطلب ہے وضاحت کر ݙتی ہے پوری پوری۔ ساݙے ناظرین کوں ہݨ اگر کوئی بند تھی ونڄے نا ہک ݙو تاں۔ جی، ݙوہڑا سݨا ݙیندے سئیں جو۔ ارشاد سئیں۔ تیکوں جیجھاں پر غم حال اپݨا میں آن سݨائے توں کھلدا رہیں۔ واہ واہ، واہ واہ۔ تیݙے سامݨے تیݙی محفل دے کہیں بشر روائے توں کھلدا رہیں۔ واہ واہ۔ تیݙے پیار اچ پاڳل تھی ڳئے ہیں، ایݙا صدمہ آئے توں کھلدا رہیں۔ واہ۔ ساݙی عصمت ݙیکھ تباہی کوں ہر کوئی رو پئے توں کھلدا رہیں۔ ہائے ہائے۔ تے توں من نہ من پر نئیں وسریا، اڄاں ٻیٹ جناب دیاں جہیں ساکوں۔ واہ واہ، واہ واہ۔ او چرک سویل دے راہ رستے، او بھاݨ تے ٻلدیاں بھئیں ساکوں۔ واہ واہ۔ دل خوش تھیندے جے مل پوندن، تیݙی جھوک دے لوک کتھائیں ساکوں۔ جیرھے کل تئیں ٹور سنڄاݨ دے ہن، اڄ عصمت ڄاݨدے نئیں ساکوں۔ واہ واہ، واہ واہ۔ بہرحال میں ناظرین کوں ݙسیندا ڄلاں جو عصمت صاحب جتنا میں ݙسے تعارف انہاں دا کرائے، شاہکار نظماں لکھدن، اپݨے نظمیں دے حوالے نال مشاعرے لٹ گھندن، جتھاں وی پڑھدن۔ اساں ایویں ڄاݨ کے انہاں کولوں نظم دی فرمائش نسے کریندے پئے۔ اگر انہاں دی نظم سݨدے ہیں تاں ساݙا ٹائم سارا نظمیں اچ پورا تھی ویسی۔ نظماں ݙیندے رہ ویندے ہو۔ انٹرویو انہاں دا مقصود ہا، اساں انٹرویو کریندے ٻیٹھے ہیں، انہاں دے بند سݨدے ٻیٹھے ہیں، غزلاں سݨدے ٻیٹھے ہیں۔ اچھا عصمت صاحب، اے ݙسیسو جو تساں ہݨ اتھوں روزی روٹی سانگے اپݨے علاقے دے وچ کوئی نہیں موجود۔ جی، جی۔ جیڑھی جاہ تے تساں ہیوے پئے، ٻہوں سارے دوست ڄاݨدن کے پی کے دے وچ، جی۔ اتھاں سرائیکی شاعری کتنی تھیندی پئی ہے؟ ڈی I Khan دے وچ شاعری ٻہوں اچھی تھیندی پئی ہے، نوجوان شاعر ٻہوں اچھی شاعری کریندے پئن۔ تے اوندے وچ اے ساݙے علاقے تے اتھاں اے فرق ہے جو ساݙے علاقے جیلے مشاعرہ تھیوے تاں ہر بندہ مشاعرے کوں کجھ ݙیکھݨ آندن، کجھ سݨݨ آندن۔ جی ہاں۔ تے کجھ سمجھݨ آندن۔ صحیح ہے۔ ڈی I Khan دا اے فرق ہے، اتھاں جیڑھے لوگ آندن، او سمجھݨ آندن تے سݨݨ آندن، ݙیکھݨ کونی آندے۔ بالکل، بالکل، پیغام ہے۔ ادب نواز لوگ ہن، ٻہوں شاعر وی وسیب دے وچ جتھاں یا ایں ساݙے خطے دے وچ جیڑھے لوگ ایویں ٹائم پاسی آلے ہن، انہیں واسطے ہک میسج ہے، پیغام ہے۔ جیڑھے اوں خطے دے لوگ ہن، او سمجھیندے وی ہن، سݨدے وی ہن۔ اتھاں وی ڈھیر سارے لوگ ہن، ڈھیر ساری شاعری تھیندی پئی ہے۔ ماشاءاللہ، اتھاں زیادہ ہن لوگ سمجھݨ والے۔ میں تاں پہلے پہلے ڳالھ کر ڳیا بھئی ادب نواز لوگ ہن، او تاں مشاعرے دی مقصد ہے سرٹیفکیٹ، اوندے چ ڈھیر سارے دوست ݙیکھݨ والے وی ہوندن۔ جی ہاں۔ بھئی مشاعرہ ݙیکھ آؤں۔ ٹھیک ہے۔ مشاعرہ ݙیکھݨ دی شے نہیں، اے صرف سݨݨ دی نہیں، اے سمجھݨ دی شے ہے۔ شعر دا ہک پیغام ہوندے، میسج ہوندے شعر۔ بالکل۔ تے ہݨ ساݙے ناظرین کوں کیا سݨیندے، کوئی غزل تھی ونڄے ہا۔ میں غزل دا کوئی سݨا ݙینداں جو۔ ارشاد سئیں۔ میں گزرے دور دا بے رنگ ڳاہݨا تھی ڳیا ہوساں۔ واہ۔ اوکوں میݙی ضرورت نئیں وکاݨا تھی ڳیا ہوساں۔ میں کل تئیں تاں اوندے ڳل اچ ہامی ہک شوق دا چولا۔ واہ۔ لہا کے اڄ بھکا چھوڑیس پراݨا تھی ڳیا ہوساں۔ واہ واہ۔ میکوں ہݨ مونجھ آندی اے، میں پہلے وانگ روندا ناں۔ واہ۔ یا ہنجوں نئیں ریہاں یا وت سیاݨا تھی ڳیا ہوساں۔ واہ واہ۔ میکوں جو سیج توں چا کے ردی دے وچ رلایا ڳئے۔ واہ۔ ایویں لڳدے جو پھل ہامی کماݨا تھی ڳیا ہوساں۔ واہ واہ۔ تے جݙاں بخت آ جنہیں کیتے میں عصمت خان ہوندا ہم۔ واہ۔ انہائیں یاریں دے لہجے وچ فلاݨا تھی ڳیا ہوساں۔ واہ۔ تے ہک ٻئی غزل ہے اشفاق بھائی جو ساحر صاحب۔ جی۔ ابتدا کیتی کرو کہیں انتہا دے واسطے۔ واہ واہ۔ ہتھ اٹھاؤ تاں خیر دی کامل دعا دے واسطے۔ واہ واہ۔ اوکوں تاں سجدے نہ کرو، سجدے وی نئیں سجدے جیکوں۔ سجدن جیکوں سجدے کرو، سجدن خدا دے واسطے۔ واہ واہ، واہ واہ۔ لوک میکوں سرو ننگا آکھسن، آکھن ودے۔ واہ واہ۔ اے میݙی دستار گھن ونڄ بے ردا دے واسطے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ او تاں افسر بݨ ڳیا ہے، بھیݨ سمجھیندا وی نئیں۔ سیندی رہیاں مل دے بوچھݨ جئیں بھرا دے واسطے۔ خوبصورت شعر ہے۔ مہربانی۔ خوبصورت، ایہو سݨاؤ سائیں، بھلا ہک دفعہ۔ او تاں افسر بݨ ڳیا ہے، بھیݨ سمجھیندا وی نئیں۔ سیندی رہیاں مل دے بوچھݨ جئیں بھرا دے واسطے۔ میݙے کیتے اے شفا اے یا شفا اے نئیں خبر۔ واہ۔ دید تیݙی ہے ضرورت بس دوا دے واسطے۔ واہ واہ، واہ واہ۔ تے ایندی مرضی جیویں سمجھے، میݙا اپݨا ظرف ہے۔ واہ واہ۔ ایں خدا کوں معاف کیتم اوں خدا دے واسطے۔ واہ واہ، واہ واہ۔ ابتدا کیتی کرو کہیں انتہا دے واسطے۔ اچھا عصمت صاحب، میں ہک بند فرمائش کریندا ٻیٹھاں، جی۔ ڈھیر سارے لوگ فرمائش اوندی کریندن۔ تساں اگر آہدن کلام شاعر بازبان شاعر ہووے تے چس آ ویندی ہے۔ جی، جی۔ او ݙوہڑا ہے تہاݙا ہک بند، اے وقت ذرا ٹر ڄم ڄم کے۔ جی، جی۔ او ساحر صاحب ݙوہڑا جو اے وقت ذرا ٹر ڄم ڄم کے، سلطان آئے ٻیٹھن مہلت ݙے۔ واہ۔ ٻہوں عرصے بعد غریبیں کول اڄ خان آئے ٻیٹھن مہلت ݙے۔ واہ واہ، واہ واہ۔ لڳے بھاڳ اساݙی جھڳڑی کوں ذیشان آئے ٻیٹھن مہلت ݙے۔ واہ۔ آئی موت تاں عصمت آکھ ݙیسوں مہمان آئے ٻیٹھن مہلت ݙے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اچھا عصمت گرمانی صاحب، اے ݙسیسو تساں جیڑھا ہݨ زبان ساݙی سرائیکی دی شاعری تھیندی پئی ہے، تساں ایندا مستقبل کیا ݙیہدے پئے ہو سرائیکی دا؟ سرائیکی شاعری دے حوالے نال۔ شاعری دے حوالے نال ساحر صاحب، شاعری دے حوالے نال ساݙی سرائیکی دا مستقبل میکوں تاں ٻہوں روشن نظر آندے۔ بالکل کمال دی شاعری کمال دی شاعری تھیندی پئی ہے۔ ایہو جئی شاعری تھیندی پئی ہے جیڑھی او ہݨ اپݨا لب و رخسار کول نکل چکی ہے سرائیکی شاعری۔ بالکل، او عشق آلے کھاتے یا ایں قسم دے۔ لوکاں کوں مقصد ہے تھوڑا جیہاں اڳوں دے واسطے انقلابی شاعری، اوندے وچ جدت، اچھی سوچ ݙیوݨ دے واسطے خوبصورت انشاءاللہ اچھا روشن مستقبل ہے۔ ہاں، ساݙی زبان دا۔ تے نوجوان دی، ساݙے کول، میں تاں یقین منو، میں تاں اڄ دے نوجواناں کول خود متاثر ہاں، میں تاں انہاں کول وی سکھݨ دی کوشش کرینداں۔ بھئی جتنیاں اچھیاں ڳالھیں، جدید ڳالھیں، خوبصورت ڳالھیں کریندن۔ جی ہاں، ٻہوں محبتاں سئیں۔ ٻہوں خوبصورت لکھدے۔ ڈھیر ساریاں محبتاں سئیں۔ میں المنظور نیوز چینل دے ولا دوستیں کوں جیڑھے ݙیہدن ݙسیندا ڄلاں، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، المنظور نیوز HD لکھ کے ولا گھنٹی دے نشان کوں دبیسو تاکہ جتنے وی ساݙے آوݨ والے پروگرام ہن یا پہلے والے پروگرام ہن تساں ݙیکھ سڳو۔ تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں۔ عصمت گرمانی صاحب، ساݙے المنظور نیوز چینل دا پروگرام جیڑھا اساں فن اور فنکار شروع کیتے، ایندے بارے تہاݙا کیا خیال ہے؟ اے جیڑھا پروگرام ساحر صاحب تساں شروع کیتے، گلوکاریں کوں ہر قسم دا، اے تاں تساں ہک ادب دی، سرائیکی دی ٻہوں وݙی خدمت کریندے ٻیٹھو۔ جتھاں سرائیکی شاعری دا مستقبل روشن ہے، تاں اتھاں ایہو جئیں چینل، ایہو جئیں لوگ وی ہن جیڑھے ایں شے کوں اڳوں تے نیسن تے جیڑھے ایں چیز کوں ٻݙݨ نئیں ݙیندے۔ اصل مقصد اے ہوندے جو ݙیوے دے سر تے بھا ٻلدی ہے۔ بالکل۔ او گمنام تیل ہوندے جیڑھا نظر نئیں آندا۔ ماشاءاللہ، تساں لوگ او کردار ادا کریندے، تہاݙے بغیر تاں سرائیکی دی کوئی روشنی وی کوئنی، کوئی اوندی جگہ۔ ڈھیر سارے مداں ایویں ویندے ویندے اگر کوئی بند تھی ونڄے سئیں ہک۔ بند تہاکوں میں سݨواواں یا، ہا، بند سݨیندا پیاں سئیں جو ساݙا غم ہے سنگتی ٻدھݨے دا، ساݙی مونجھ سہیلی ڄمدیں توں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ساݙے گھر کوں لیپے غربت دے، مقروض حویلی ڄمدیں توں۔ واہ واہ۔ ساݙے نک دے وچ مجبوریں دی بے رحم نکیلی ڄمدیں توں۔ واہ۔ اساں عصمت پیو دے قرضے وچ ہیں خان دے ٻیلی ڄمدیں توں۔ واہ واہ، واہ واہ۔ تساں ساݙے المنظور نیوز چینل دے پروگرام فن اور فنکار دے مہمان بݨے ہو، تہاݙیاں ڈھیر سارے محبتاں، تہاݙا شکریہ ادا کرینداں۔ مہربانی۔ اپݨی طرفوں، اپݨے چینل دی طرفوں سئیں۔ ٻہوں مہربانی، محبتاں سر تہاݙیاں۔ دوستو، ساݙے اڄ دے پروگرام فن اور فنکار دا ویلا توڑ کوں پڄ ڳئے۔ ٻئے نویں پروگرام وچ نویں فنکار دے نال ولا حاضر تھیسوں۔ اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد۔